ڇا حال آ؟ خوش آهيو؟ طبيعت صحيح آ؟ واهه اسان ڏسو ٿا صبح ساڻ واڪ تي نڪتا آهيون. اڄ معنيٰ ڏٺوسين پاڻ کي، ڏٺوسين ته صفا ڪنڊيشن ڊائون ٿي وئي آ، وزن وزن وڌي ويو آ. ته سڀني دوستن سان صلاح ڪئي، سڀني چيو اينداسين، پر سڀ نڀاڳا بابا ٽرڙ سنڌي ٻار چوندا آهن نه، معنيٰ ان کان ڪير موچڙو رکي ڪري ڪم ڪرائي، باقي ائين ٿيندو. دوستو جيئن ته اسان يار استاد هڪڙو منٽ هتي بي ها ڇا هتي مون وٽ اصل ۾ ٽاپڪ آ ته جيئن ته اسان 2 ڪلاڪ کن واڪ ڪري چڪا آهيون. ڪوڙ ٿو ڳالهائين. چئبو آ ڀلا ڪلاڪ ٺيڪ آ اسان ڪلاڪ واڪ ڪري چڪا آهيون. هينئر اسان تقريبن پنهنجي ڳوٺ تائين پهتا هئاسين وري موٽي آيا آهيون. ڊگري ڪاليج مان ڀاء. يار وڻ وڻ آهن ماڻهن کي ٻڌاء سهي ڳوٺ آ. پري ڪيمپس آ ڀاء. يار بيهه هتي هاڻي مون کي اڳتي ڳالهائڻ ڏي مون کي روڪجان نه ٺيڪ آ. جيئن ته هتي مان جيڪو توهان کي ٻڌائڻ ٿو چاهيان ته پهريان واڪ ڪيو صحيح آ پر صبح جو جيڪو پهريون سج نڪرندو آ نه ان سج کي پهريان معنيٰ توهان کي وٺڻو آ، چکڻو آ، وٺڻو آ ڪجهه به ٺيڪ آ. ان سان ڇا ٿيندو جو توهان کي وائٽمن ڊي ملندي آ ۽ اها باڊي جي لاء سٺي هوندي آ. معنيٰ توهان ۾ وائٽمن ڊي جي جيڪا به ڪمي هوندي، جوائنٽس ۾ پين وغيره هوندو آ، اهو گهٽ ٿيندو. اهي دڪاندار ملي ٿي سگهي. واھ ڇوڪرا واھ. واھ وائٽمن ڊي وٺڻي آ. واھ ڇوڪرا اسٽور تان ملي ٿي وائٽمن ڊي. اسان جي نيچرل وائٽمن ڊي کان وڌيڪ ڪا شي هوندي ڇا. صحيح آ واھ سٺو آ. ٿورو گوڏن کي طاقت ڏيو. ها دا. صفا پانڊا لڳا پيا آهيو تان ته. سر پانڊا ٿي ويا آهيون صحيح آ. صحيح آ واھ صحيح آ. سٺو. انشاء الله هاڻي توهان تقريبن. سوري مان ڪري پيو هوس. اسان جو ڪيميرا مين ڀاء ڪريو هو وري ڪري ٿو. هتي روڊ صحيح ڪونهي ڪو هيٺ مٿي آ ته. هيٺ مٿي ناهي کڏا کڏا آهن. کڏا کڏا آهن ڳالهه ساڳي آ. ته آپ ڪا انتظار ٿا. ادا هي آ دادو جو پي سي بي گرائونڊ. پي سي بي جو فل فارم ڇا آهي شيري اڄ ٻڌاء. پي سي بي جو فل فارم the play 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 cricket battle. نه اهو معنيٰ تو ڪيئن ٺاهيو؟ بس اهو معنيٰ ڇا يار تون يار اها نه ڪيو تان حرڪت هتي نه ڪيو. پي سي بي جو فل فارم صحيح فل فارم آ پاڪستان ڪرڪيٽ بورڊ. صحيح آ. مونکي سمجهه ۾ نٿو اچي پاڪستان ڪرڪيٽ بورڊ هتي آ جا اسلام آباد ۾ هوندو. ميرا دل هيڏانهن هلون نه استاد. ادھر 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 سي چلين چلو ڀائي ابا ادا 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 ڪيمرا مين وارو مري ويو ٿو پوليو ٿي ويو ڇوڪري کي. ڏاڍو پيارو دوست آهي. ويٺو ڪٿي آهي ڪٿي. ڪئي آهي اٿي ويهڻ جي لاء. ويهڻ جي لاءِ اتي آهي. Spent all my life holding all of it closely. I played it innocent, a feel of discontent. I'm finally facing it all. Fearless. هتي وڏا ڪاري نه ڇڏيندو ادا. ادا، هي آهي اسان جو دوست اسد. وڌيڪ انٽرو مان ڏيندس، نه پوءِ ڏيندس، هينئر نه. نه، هينئر ڏيو نه، هينئر ئي. السلام عليڪم دوستو، جيئن ته اسان هينئر واڪ ڪري ويٺا آهيون، چڱي ڀلي واڪ ڪئي آهي ۽ اڄ ڏينهن ڪهڙو آهي؟ آچر جو ڏينهن آهي. توهان کي ٻڌائيندا هلون، ڇا جي ڪري اها ڊيٽ اسان کي فڪس رکڻي آهي. اسان جي معنيٰ هڪڙي قسم جو هڪڙو نئون سفر آهي، شيري جو ۽ اسد جو ۽ منهنجو اهو سفر آهي ته ڀاءُ اسان کي فٽ ٿيڻو آهي. هي ٻئي ته تقريبن فٽ آهن، پر مون کي گهڻي محنت ڪرڻي آهي. سو ٻيو ته شيري جي موبائل جي خبر نٿي پئي ته چار ڪيمرا هوندس، ڏسان ڪهڙي ڪيمرا ۾ رڪارڊ ڪهڙي ٿي ڪري. ٺيڪ آهي. ها، ته مان اسد جي باري ۾ ٻڌائيندو هلان ٿورو. شيري، ڪلوز اپ فريم ۾ اسان ٻنهي کي آڻيو. اسد اسان جو دوست آهي، جيڪو اسان سان گڏ ڪيمپس ۾ پڙهيو آهي ۽ ماشاءالله سان سٺو پليئر به آهي ڪرڪيٽ جو ۽ فٽنيس معنيٰ ايٿليٽ جيئن چئجي ته ايٿليٽ به رهيو آهي. مان توهان جو ٽرينر آهيان. ها، سو هينئر معنيٰ اسد منهنجو ايز ا ٽرينر آهي. ٺيڪ آهي، دوستي وارو ماحول آهي، پر گرائونڊ ۾ معنيٰ توهان منهنجا ٽرينر هو. ٺيڪ آهي. ۽ جيئن ته شيري، ٿورو موبائل ڏيو. ها، ٻيو اسان سان گڏ يار شيري. شيڊ ايندو بابا، نه ڪئي. شيڊ ته اچي ٿو، ها، پر هاڻي رڪارڊ ڪيئن ڪيون؟ ها، اسان سان گڏ آهي شيري. شيري اڳي ئي معنيٰ ڊائون نه، پر اڙي يار. ڏسو، ها، شيري جي باري ۾ مان توهان کي ٻڌايان، شيري تمام بهترين وڊيوگرافر، فوٽوگرافر ۽ ايڊيٽر به رهيو آهي. مهرباني ڀاءُ. ٺيڪ آهي. قرب توهان جا. شيري معنيٰ ماشاءالله سان هاڻي اسان کي ڏسو خبر به نٿي پئي. ٺيڪ آهي، پر خبر سڀ پئي ٿي، نه مون. خير، شيري ۾ اهو ٽيلنٽ آهي. توهان مان اهو اسان ۾ جيڪا خاصيت آهي، اها توهان کي جيئن اسان جا توهان ولاگس ڏسندو ته توهان کي خبر پئجي ويندي. هتي ٽاپڪ کي ڪلوز. عمران خان صاحب کي مان چوندس ته ٻيا ملڪ پنهنجي ملڪن ۾ ويڪسين ٿا آڻن، پر عمران خان صاحب، اهو ڇا طريقي ڪار آهي؟ توهان ٻيا ملڪ ويڪسين ٿا آڻن ۽ توهان وري هتي آرمي ٿا آڻيو. ٿورو طريقي ڪار مٽايو پنهنجو. پر ڏسجي ته يار اسد، حقيقت اها آهي ته رينجرس کان سواءِ اسان جي عوام مڙي به ڪونه ٿي. اسان جي عوام پادرن ۾ سڌي آهي. پادرن ۾ سڌي آهي. ويڪسين جو به هلي ٿو نه، 40 پلس وارن کي ويڪسين لڳي ٿي. ها، ويڪسين به هلي ٿي. باقي ان کان علاوه جيڪو هڻائي، پرائيويٽ هڻائي. پرائيويٽ به لڳي ٿي. پرائيويٽ به لڳي. واهه واهه. 8000 رپئي جي، اسان تو ڄڻ کي لڳرائيندي ئي ڪونه مائٽ. اسان معنيٰ 8000 به نٿا لهون. نٿا لهون. واهه يار، چلو صحيح آهي، پر انشاءالله الله بهتر ڪندو، اسان هن بيماري مان انشاءالله آزاد ٿي اينداسين. ۽ هڪڙي ٻي ڳالهه ٻڌايان، مان تازو تازو بيروزگار به ٿي ويو آهيان. صحيح. مان به تازو تازو ٿيو آهيان. ڪيمپس فارغ ٿيڻ کان پوءِ تازا بيروزگار. ڪيمپس مان معنيٰ نڪتاسين، معنيٰ بيروزگار ٿي وياسين، پر مان گهڻي ٽائيم کان هڪڙي جاب ڪيان پيو، پر بيروزگار ڪيئن ٿي ويس جو هينئر لاڪ ڊائون شروع ٿي ويو ۽ انهن چيو ته سر، اسان توهان کي پگهار وغيره نه ڏيئي سگهنداسين، ان جي ڪري گهر ويو. سو ڳالهائيندا به ڪونه، مائٽ اهي فون ڪري پڇا ٿا ڪن، هاڻي ڇا ٿا ڪيو؟ هاڻي ڇا ٿا ڪيو؟ ظاهري ڳالهه آهي يار، ڊگري کان پوءِ معنيٰ هر ڪو پڇندو آهي هاڻي ڇا ٿا ڪيو. ظاهري ڳالهه آهي، اهو ڪانسيپٽ چينج ٿيڻ کپي ته ماڻهو ڊگري ڪليئر ٿو ڪري ته ظاهري ڳالهه آهي، ڊگري اوڏي مهل هٿ ۾ ڪونه ٿي ملي. ان ڊگري ملڻ کي معنيٰ 6-7 مهينا لڳندا هوندا نه. بندي کي ٽائيم ڏيڻ کپي. ٺيڪ آهي، 6-7 مهينا ڊگري هٿ ۾ ايندي ۽ ڊگري کان پوءِ وري جيڪو سفر آهي، اهو ڏاڍو معنيٰ ڏکيو سفر آهي ۽ هن ۾ ٽائيم لڳندو آهي. اسد، اهو ته ڳالهه صحيح آهي، پر هن تي محنت ڪڏهن ٿا ڪيو؟ پيٽ ته اندر ڪر. نه، انشاءالله ٿي. نه اسد ماشاءالله سان هاڻي هڪڙو معنيٰ مونکي سٺو ٽرينر مليو آهي بنا پگهار جي. پگهار به وٺندا هياسين. ڏٺوسين فرق آيو آهي ته پوء پگهار به شروع پگهار وڌائين. بس يوٽيوب چينل مون وارو مونيٽائز ٿي ويو آهي سر. ها بس ٿي ايندو سڀاڻي هن وڊيو کان پوء. هڪڙو ته ڪاپي رائيٽ لڳو اٿس. يار اهو ان ٽاپڪ تي مونکي ڳالهائڻو آ. ڪاپي رائيٽ معنيٰ بار بار مونواري ڪا هڪڙي وڊيو نه آهي. ها منهنجي جيڪا پهرين وڊيو آ ان تي معنيٰ ڪو ڪاپي رائيٽ مونکي ناهي لڳو، زيرو ڪاپي رائيٽ آ. پر منهنجي هر وڊيو تي ڪاپي رائيٽ آ. يار مان اهڙو اهڙي ڳالهه ناهي، مان محنت ٿو ڪيان پنهنجي معنيٰ هوندو آ مون وٽ ڪنٽينٽ پنهنجو هوندو آ. ٿورو گهڻو ان ۾ ظاهري ڳالهه آ آڊينس جي حساب سان معنيٰ ان کي ٿورو موڊيفائي ڪرڻو پوندو آ. اها ڳالهه صحيح آ پر توهان ٻين جا گانا کڻي ته نه هڻو نه. سر هاڻي ان کان سوا ڪم ٿيندو نه نه هاڻي ڀلا اسان پنهنجو گانو پاڻ ڳايون. سڀ ولاگر ائين ڪندا نه. سڀ ائين ٿا ڪن پر اسان جي معنيٰ برائي آ هڪڙي. عجيب ڳالهه آ چلو.